Alhamdulillah wassalatu wassalam ala rasulillah. Rasulullah sallallahu alaihi wasallam dar hadis farmudand: Man akala ta'aman faqal alhamdulillahi alladhi at'amani hadha wa razaqanihi min ghairi hawlin minni wala quwwah ghufira lahu ma taqaddama min dhanbi. گفتند که هر انسانی که هر مسلمانی که طعامی را بخورد پس بگوید الحمدلله الذی اطعمنی هذا، یعنی حمد و شکر و سپاس و ستایش بر الله که من را این طعام را داد، گناه های خرد آن بنده، نه گناه های کبیره بلکه گناه های صغیره آن بنده بخشیده می شود. صلی الله علی خیر خلقه محمد و آله و اصحابه اجمعین و السلام علیکم و رحمت الله و برکاته.